السلام عليكم الاخوان، بونجور اتوس، مرحبا بكم كاملين توجور مع جروب اون لي كينتي. جينا كيما صرات العاده باش تشوفوا كينتي نتاع غدا ماغدي لو 22 جوان 2021 رينيون ان كورس ان مع 12 القسمين التوقيت المغربي. 2200 مترو في تيران لوانانت 14 سبارتون. قبل ما نشوفو الكينتين نتاع غدا ندويو على ديال اليوم. بالنسبة نتاع اليوم 8-13 جوج 6 اكس توتال، ولعبنا 8-13 12 6 اكس توتال. الدوز دار سيزيام، ما بغاناش الكينتي، جبنا جوج بونيسات طروا ما خاسرينش فيها، شي 10 دراهم في اللعبة اللي خسرنا. إضافة لهاد الجيم اللي بغيت نبارطاجيه معكم ريون 4 كورس ان 13 18 13 ب50 يلا دار 181 مي مع البولا. On commence notre quintet de demain avec le numéro 1, la Rosselière, l'entraîneur le Drain Doulouse, le jockey c'est Perat, la corde 8, 5 kg en تقل 7e, 1er, 9e, 16e et 9e premier. Pour moi الان كيبقى خاسر مع الكات، غادي نقتلو. غدا عاوتاني لا كورس تري اوفيرت، صعيبة بزاف ديال البلا، مي غنحاولو نعطيوكم احسن ما عندنا. Et on continue avec le numéro 2, c'est Beast Win, l'entraîneur Gadbin, le jockey Bosch, 7e, 3e, 7e, 3e, 3e, premier et deuxième في لا ميزيك نتاع 2. كيبقى مبراني الكاتيجوري تاع الكينتي ديال غدا، مي هنا راه جاري واحد الكينتي داير فيه 7 59 كيلوغرام نتاع الثقل، غدا غادي ب60 كيلوغرام. pour moi le numéro 2 غادي نقتلو، c'est mort. Et on continue avec le numéro 3, c'est l'Aile Bleu, l'entraîneur Odwin, le jockey le Laimel. Deuxième, troisième, huitième العاود الفيميل كتبقى رابحة 13. pour moi جارية كينتيات، غادي نلعبها كفافوري. Et on continue avec le numéro 4, c'est King Cobra, l'entraîneur Loto, le jockey Mendizaval, la corde 7, on garde 5 ans, 3e, 7e, 4e, 5e في la musique نتاعو. pour moi le numéro 4 c'est un favori demain, King Cobra. راه ما خاسر ما حتى شي واحد في الكاتيجوري كينتي نتاع غدا. Et on continue avec le numéro 5, c'est Tyranno, la corde 1, on garde 8 ans, l'entraîneur Hext, le jockey c'est Hardwin. كتبقى عنده 7e 2e 13e premier et deuxième، تا هو نفس الشيء ما خسر ما حتى شي واحد. هنا جايبين كل عود من الجهة، كتبقى لا كورس صعيبة بزاف. لقيتو خاسر عفوا مع الديس. ندخلو نشوفو المزايا والخصائص نتاع هاد تيغانو. 5 16 بارطون خسر مع الديس هنايا. هنا سي بارطون 16 بارطون 5 بارطون. كونو لي بارطون بزاف غالبا ما كيدير والو، لهاد الاساس غنضطر باش نقتل لو نيميرو 5. Et on continue avec le numéro 6, c'est Gladys Senora, l'entraîneur Barbero, le jockey Cabar, la corde 12, femelle de 4 ans, premier, deuxième, troisième, premier, deuxième, premier. عاود يعشق عودة عفوا كتعشق لاريفي ما كتخسرش. شوفوها ديما في البوديوم برومي ولا دوزيام. بور موا غادي ناخدها كفافوري. Et on continue avec le numéro 7, c'est Tobolt, l'entraîneur Kobayashi, le jockey c'est Smayo, la corde 5, on garde 5 ans, 57 kg once نتاع الثقل. السبعة كيبقى خاسر مع العشرة بوحدو. بور موا ما غاديش نقتلو في خطرة وغادي ناخدو هنا كطوكال. Et on continue avec le numéro 8, c'est Totem ou la Totem, l'entraîneur Fertulette, le jockey c'est Underwin,
la corde 9 en garde de saison كتبقى عنده troisième sixième premier deuxième troisième في لا ميزيك نتاعو دونك بور موا الويت كيبقى خاسر مع الأونز وهو غالب الأونز دونك بور موا غادي نلعبو هنا كأوتسايدر. Et on continue avec le numéro 9, c'est le petit Jirgin. L'entraîneur regarde bien le jockey Gouichion, premier, في la musique نتاعو بعد la rentrée, la corde 11. Donc pour moi le numéro 9 كيبقى تا هو براني على الكاتيجوري نتاع الكينتي ديال غدا. لو ميم اونترينور كنظن ديال الجوج قتلناه دونك 9 غادي ناخدوه هنا ك outsider. Et on continue avec le numéro 10, c'est Mel Top. L'entraîneur Rainer, le jockey Maxime Guillon, la corde 6, 55 kg ونص نتاع الثقل كيبقى اونغور دو 5 عنده 5 دوزيام 4 دوزيام 3 في لا ميزيك نتاعو دونك 10 بور موا كيبقى رابح 5 والسات اللي خديناه كاتوكار اوتوماتيكمون غادي نلعبو هنا ك اوتسايدر. Le numéro 10. Et on continue avec le numéro 11, c'est Vanco Verde Guern. L'entraîneur c'est Jolette. Le jockey Shotmel. La corde 13, on garde 5 ans. Premier, 9e, 2e, 7e, 3e في la musique نتاعو. كونتاكس عنده مع الويت اللي خديناه كاوتسايدر. كيبقى هنا الويت غالبو وهو غالب الويت. دونك ما تقدرش تجي وتحيدو في خطرة. ندخلو نشوفو مزايا وخصائص نتاعو. دونك 14 بارطون فين غلب الويت هنا 12 بارطون 15 بارطون غلبو الويت 14 بارطون دونك بور موا لو نيميرو 11 ما نقتلوش في خطرة وغناخدو هنا ك طوكار. Et on continue avec le numéro 12, c'est Vega Magic. La corde 14, 54 kg ونص نتاع الثقل دونك كيبقى اون غار 4 ans. L'entraîneur Montfort, le jockey Alex Rossel, 5e 7e 6e premier 5e 7e في لا ميزيك نتاعو دونك بور موا كيما كنشوفو على علامة استفهام ما خسر مع حتى شي عود. هنا غادي مع لاندونطابل غوتشويل يعني كاتيجوري اللي غادي معها صراحة مزيانة تما. هنا اريكلامي هنا اريكلامي هنا اريكلامي مع هاد الكاتيجوري نتاع الكينتي في كانسير مير دار 5 دونك على هادي غادي نحتارمو غادي نحل خانة اتونسيون هنا لتحت وغادي ندير فيها الدوس. Donc من بعد ما خدينا الدوس كا attention on continue avec le numéro 13 c'est Daligar. L'entraîneur de Miel, le jockey Dandin. La corde de mal de 5 ans 54 kg نتاع الثقل دونك 17e 14e 8e premier 6e 5e بور موا كيبقى خاسر مع 3 و14 كما كنشوفو هنايا. دخلو لان هذا كيبقى راجل غادي مع كاتيجوري ديال سام سبيريت هنا خاسر لايحو 7e 14 لايحو 7e دونك 14 كيبقى احسن منه هو غادي نقتلو. Et on continue et termine avec le numéro 14 Amar Halin. L'entraîneur Touyo, le jockey c'est 16 Lake Mel. La corde 10 femelle de 4 ans 53 kg ونص تاع الثقل كتبقى رابحة 14 بوحدها وما خاسر 14 رابح 13 بوحدو عفوا وما خاسر مع حتى شي واحد. شوفو كاتيجوري اللي كيجري معاها فتار بويفا 12 بارطون 18 بارطون كوركار كوركين كو ويد ناركوس
داير هنا واحد كاتريام مع غوريل او فيلاردو و غويد هير. دونك عاود كيبقى ما تقتلوش في خطرة، تخسر عليه 12 درهم. غنزيدوه هنا ك اتونسيون، هادو ديال اتونسيون تخسر عليهم 12 درهم. دونك لا باز بين فافوري اوتسايدر اكس، وندخلو كلشي. كورسة راه صعيبة غدا كيما قلت لكم. هكا غنكونو ختمنا وسالينا 8 نويمرات بين فافوري اوتسايدر توكال و جوج في اتونسيون. دونك خدينا كفافوري 6 4 3، كاوتسايدر 9 8 10، كتوكال 11 7، وخدينا في اتونسيون 12 14. بوغ لي زيترونجي على كوتي فافوري 6 4 3، على كوتي اوتسايدر 9 8 10، على كوتي توكال 11 7. اتونسيون لو 12 اي لو 14. هكا نكونو سالينا الكينتي ديالنا وختمناها الاخوان. غنقول لكم بون شانس ا توس اي ميرسي. كان معكم جروب اون لي كينتي فيب. ما تنساوش لي لايك الفيديو ديالنا، بارطاجيو مع صحابكم. بون شانس ا توس والله يعاونكم الاخوان.